ونعم بكم من جيد. ونعم بكم من جيد من أهل الوفاء، ونعم بصاحب كفو في وقت اللزوم. لزوم. صاحب معي في كل فزعة يوقف ساعد يدي والدرع لا جانا هجوم. هجوم. شامخ مثيل الحيط ذي كله صفاء، ما همها الغارات ولا زرع اللغوم، نوره مثيل الشمس ما يوم اختفى، إلا كماشي خير والدنيا غيوم، لو شافني في يوم غثيته عفا، لأنه من أهل الطيب والطيب يدوم، ما يعرف الكبره ولا حتى الجفا، بالذات للصاحب إذا صابه هموم، يكفي صديق مثله من الدنيا كفى، يشتد به باسي ويهتز الخصوم، يشتد به باسي ويهتز الخصوم. صح الله لسانك يا صح الله شاعر. بدنك يا غالي.